خيل وهيل. يا أمتنا شدي الحيل ويلا نسرج ظهر الخيل وهيل. والعزة والله تنادينا نخوض البحر بهالسفينة ونرفعها رايتنا بلا هيل. والعزة والله تنادينا نخوض البحر بهالسفينة ونرفعها رايتنا بلا هيل. الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال، تساں نی خدمت حاضر ہاں اک نئی ویڈیو نال۔ تے اس ٹائم موجود ہاں اساں پنیام نا اک علاقہ وے جسی محلہ راجگان آخیا جانا وے۔ تے اس ٹائم اساں نال جیہڑے لوک ثقافت نال، خاص طور اپر میدان گھوڑیاں نال، نیزہ بازی نال، گھڑ سواری یا اس طریقے نال جیہڑی محبت کرنے ن، جیہڑے لوک اس نے نال محبت کرنے پے، اس نے نال جیہڑے نا کافی جیہڑے نا پیار محبت کرنے تے کافی جیہڑے نیزہ بازی تکنے رہن، او تے جس ٹائم ویڈیو تکی ہوسی نے تے بالکل انہاں کی پچھانی گئے ہوسن۔ تے باقی وی الحمدللہ ساڑے چکسواری نی اک پہچان ن، ساڑے چکسواری نی نمائندگی وی کرنے ن۔ ہر میدان نے اندر، پنجاب سائیڈ ہوئے، پاکستان نے اندر وی الحمدللہ انہاں ساڑے چکسواری نا، پنیام نا ناں روشن کیتا ہوئے۔ تے اساں نے سمجھی کنو لیجنڈ وی ہن، ساڑے اعزاز وی ہے، اک ستارے وی ہن ساڑے، کہ الحمدللہ اک انہاں چکسواری کی پہچان وی دتی ہے۔ تے اے جیہڑا شوق رکھنے ن، ماشاءاللہ بڑا مہنگا شوق ہے، ہر بندہ اے شوق رکھی وی نہیں سکنا، تے نہ ہی او اس نے واسطے پھر پراپر جیہڑا نا اک شوق کننا، اسی پالنا، اسی اجے تک چلانا۔ تے ماشاءاللہ انہاں نے بیٹے وی اساں نال موجود ن، تے انشاءاللہ تساں کی وغیرہ انہاں گھوڑے وغیرہ وی رکھے نے، انشاءاللہ تساں کی دساں۔ تے اس ٹائم میں تھوڑا جیہا انہاں نا تعارف کرائی اوڑاں۔ راجہ محمد افسر انہاں نا نام ہے، تے پنیام محلہ راجگان انہاں نا تعلق ہے۔ تے نال ہی اساں نال سہیل کیانی صاحب وی موجود، جیہڑے سپیشل انگلینڈ توں اچھنے ن، اپنے والد صاحب ہوراں نی جیہڑی پہچان ہے، والد صاحب ہوراں نا جیہڑا کلچر، جیہڑی ثقافت چکسواری کی پہچان دینے سن، او انشاءاللہ انہاں جاری و ساری رکھیا وا۔ تے تساں پتہ وی ہے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نی سنت وی ہے وے گھڑ سواری، گھوڑے سوار ہونا وی ماشاءاللہ کئی شہادتاں، بلکہ شہید نا وی ثواب پہنچنا وے، جتھے تک میرے علم نے مطابق ہے۔ تے جتھے گھوڑا ہے، اللہ پاک فرمانے وی ہن کہ میں اس گھر نے اندر رزق کی کمی نہ اچھن دینا وا۔ تے گھوڑا ویسے وی برکت آلی چیز ہے۔ ساڑے 1,24,000 جیہڑے وی کم و پیش پیغمبر رسول گزرے ن، او اس نے سوار وی ہونے رہن، صحابہ وی سوار ہونے رہن، جنگاں وی ہونیاں رہیاں۔ تے انشاءاللہ جیہڑی آخری جنگ ہوسی، او وی انشاءاللہ گھوڑ سواریاں پر ہی ہوسی۔ بالکل۔ تے اس ٹائم اساں نال راجہ افسر کیانی صاحب، اساں انہاں نال جلنے آں۔ تے پہلے اس علاقے نے متعلق دسی اوڑاں کہ علاقے نال تعلق رکھنے، میں تے تعارف کرایا، لیکن انشاءاللہ اپنی زبان نال کراسن۔ تے دوسرا اپنے والد صاحب نال تعارف کرائی اس نال، پھر انشاءاللہ انہاں نے گھڑ سواری نا، اے گھوڑیاں نا وغیرہ کسا شوق پیدا ہویا ہے، جے انہاں کول جلنے آں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ نا بڑا کرم ہے جی۔ اج بہت شکریہ، اک دفعہ پھر تساں نال ملاقات ہوئی ہے۔ ہاں جی، ماشاءاللہ، کوئی دوسری تیسری تساں نال ملاقات ہے۔ جی، جی۔ تے اج آخیا کہ تساں کول جاں، جیہڑی ساڑے نوجوان نسل شوق رکھنی ہے گھوڑیاں نال، ماشاءاللہ اک اچھا شوق ہے، سرکار نی سنت وی ہے وے۔ تے تھوڑا جیہا تساں پہلے اس محلے نا، پنیام نا تھوڑا جیہا اس نا ذکر کرائی اوڑو، پھر اپنے والد صاحب نا تعارف کرائی اوڑو، تے پھر انشاءاللہ گھوڑیاں اندر اساں اچھنے آں۔ پنیام جیہڑا نا، خاص پنیام راجگاں۔ جی۔ سب توں پہلے بٹکا ساڑا اتھا آیا، اسے ناں پر اے پنیام بولنی ہے۔ جی۔ انہاں ناں پر۔ میرے والد صاحب راجہ محمد ولایت خان نمبردار سن۔ جی۔ تے بڑے نیک تے اچھے بندے سن۔ جی۔ پنج گاناں نماز پڑھنا، تہجد پڑھنا، لیسیاں کمزوراں نی مدد کرنا، اے انہاں نا کم سی۔ تے می بچپن توں شوق سی۔ جی۔ بچپن توں گھوڑی بڑی اعلیٰ توں اعلیٰ، اعلیٰ گھوڑیاں سنام۔ جی، جی۔ اعلیٰ توں اعلیٰ رکھی ہے، لاہور دوڑنے رہے ہاں، سرگودھا، چوہا سیدن شاہ، چکوال، کوئی جگہ نہیں چھوڑی۔ جی۔ اس لے میں تے راجہ ایوب گکھڑ سلطانیہ کلب سی، جی۔ تے گٹھے دوڑنے ساں۔ جی۔ تے بڑی بہجا بہجا ہوئی گئی سی۔ اک بچہ اس نا سی، اک ساڑا نال دوڑنا سی۔ جی۔ چار سیکشن پوری ہوئی جانی سی۔ جی۔ تے اللہ نا بڑا کرم ہے، اساں اے چکسواری تو تھوڑے ہٹویں ہاں۔ جی۔ لیکن اے وے چکسواری نال ہی لگنا ساڑا علاقہ۔ جی۔ پہچان چکسواری نی کرانے آں۔ جی۔ دوسرا ڈرون نال وی، چلو اساں بھیناں بھراں کی دساں اس علاقے کی۔ ہن تکنے آں ماشاءاللہ کہ اس منگلا ڈیم نی وجہ تو کافی گراں ختم ہونا جانا۔ جی، جی۔ ہوئی گیا کہ کافی ہوئی گیا۔ اے دوبارہ اس نے ڈیم وچ آئے آں اساں۔ جی۔ اک واری پہلے آئے آں، 1210 بنیا۔ جی۔ ہن 1250 ہے۔ جی۔ 50 وچ اے سارا جیہڑا گراں ہے سارا ماضا شاضا ملی گیا۔ جی۔ اے اللہ نی مہربانی ہے تے چلو کوئی ایسا بندے نال تعلق واسطہ اساں بہی گیاں، جی۔ ڈیک بنی گیا۔ جی۔ رستہ۔ تے دوسرا، جیہڑا اساں تکنے پے آں، اے محلہ جیہڑا منگلا ڈیم بننے تو پہلے وی اتھے موجود سی یا کوئی نیچے سی؟ نہیں، نہیں، ایہہ اتھے ہی موجود سی۔ ایہہ اپنی جگہ سی، نیچے ارائیاں نے گھر ہونے سن، باقی ادھر بھی، ادھر بھی۔ ایہہ کوئی ایسی قوم نہیں سی جیہڑی اتھے ساڑے گراں نہیں سی۔ جی۔ کیوں ضرورت ہونی سی نا اس ویلے۔ ہن تو ضرورتاں ختم ہوئی گئیاں نا۔ بالکل۔ تے ہن بڑا ایہہ محلہ جیہڑا ہے، اوہ اس جگہ پر آباد ہی ہے اپنی جگہ۔ جی۔ تے دوسرا جیہڑا تساں نا پنیام ہے پورا، اس نا ناں کس طرح پتہ ہویا، کس طرح پیا یا؟ تساں دسیا نا، پنیام جیہڑا ہے، ساڑے بٹکے نے ناں پر ہے۔ جی۔ انہاں ناں ہویا پنو خان۔ جی۔ اس نے تو فیر پنیام راجگاں، ساری پنیام وچ فیر ڈھوکاں ہونیاں نے۔ ایہہ موہری ہے، ایہہ ارنیال ہے، ایہہ دوا ٹاؤن ہے، اس طرح نا۔ جی۔ فیر ڈھوکاں ہوئیاں۔ جی۔ لیکن ساڑا اصل جیہڑا مقام ہے نا، پنیام راجگاں، ایہی ہے۔ جی۔ تے اس ٹائم ماشاءاللہ تساں کتنے گھوڑے نے؟ اس لے اللہ نی بڑی مہربانی ہے، پنج گھوڑے، دو گھوڑیاں نے۔ جی۔ شوق کی کافی ودھائی سٹیا، سیل کیا نہیں۔ جی۔ تے کس زمانے تو تساں گھڑ سواری جیہڑا نیزہ بازی؟ میں تاں جناب بچپن نا ماڑا وی شوق سی نا۔ جی۔ بچپن نا میں رہیا ہی گھر ہی ہاں۔ جی۔ تے اللہ نی مہربانی نال 60، 55 سال دوڑیاں نیزہ بازی کیتی ہے۔ میرے نالے نے کافی جیہڑے بزرگ سن، اللہ نے حوالے ہوئی گئے نا۔ اللہ پاک صحت دے۔ ہاں، اللہ صحت دے۔ آمین۔ ہاں جی۔ تے ہن اساں نال سوگیانی صاحب وی موجود ہن، تے تساں تھوڑا جہا علاقہ تکی کنو ڈرون نال، تے فیر انشاءاللہ جیہڑا ڈیرہ وے، ہاں، او تساں کی دسنے آں۔ جزاک اللہ۔ جھوٹے ہاسے ہسدی پئی اے، ماں لوکاں نوں دسدی پئی اے۔ جھوٹے ہاسے ہسدی پئی اے، ماں لوکاں نوں دسدی پئی اے۔ ڈالر پاؤنڈ کماندا اے سوہنا، ہن تے دفتر جاندا اے سوہنا۔ اچی کوٹھی پا بیٹھی آں، سوہنا گھر بنا بیٹھی آں۔ کیتی ساری اس کمائی اے، کچے ڈھاکے کوٹھی پائی اے۔ پیو دا بھار اٹھا لیا اے سوہنے، اینا کجھ کما لیا اے سوہنے۔ جے کوئی مجبوری ہووے، اوہدا آن ضروری ہووے۔ چند گھنٹے وچ آ جاندا اے، سارے کم نپٹا جاندا اے۔ گلاں کردی روون لگ پئی، جنتاں ورگی ماں، ہائے جنتاں ورگی ماں۔ گلاں کردی روون لگ پئی، دل دے پھٹ لکوون لگ پئی۔ باہروں باہروں جیندیاں اڑیے، اندروں تے او مار گیا اے۔ جد دا پتر باہر گیا اے، خالی او گھر بار گیا اے۔ جد دا پت پردیس گیا اے، خالی او گھر بار گیا اے۔ جد دا پتر باہر گیا اے۔ پردیسی، شالا کوئی نہ ہووے پردیسی، پردیسی، شالا کوئی نہ ہووے پردیسی۔ روٹی ٹھنڈی کھاندا نہیں سی، کپڑے میلے پاندا نہیں سی۔ نیندر دا سی اینا پکا، صبح مسیتی جاندا نہیں سی۔ اینا غصہ کردا سی۔ بزرگاں نے گل وی سنائی ہے، اس تو بعد ڈرون نال علاقہ وی دسیا۔ تے اس ٹائم اساں نال سہیل کیانی صاحب وی موجود ہن، ساڑے بڑے بھرا ہن۔ انگلینڈ توں اساں نال بڑی پیار محبت کرنے تے جس ٹائم اساں کو ڈرون نہیں سی، میں یاد ہے، اے پہلے ساڑے سبسکرائبر سن، انہاں آخیا سی کہ اساں ڈرون وی دینے سے تیار، انہاں نی پیار محبت سی چھوٹے بھراؤ نال۔ تے بہت شکریہ پاپے نا، جی، تساں نی محبت نا۔ مہربانی۔ تے اس ٹائم اساں انہاں نے ڈیرے موجود ہاں، تے تساں ماشاءاللہ گھوڑے وغیرہ وی تکے ہوسن، تے انشاءاللہ تھوڑی جی انہاں کے اساں ریکویسٹ کیتی ہے، انشاءاللہ پریکٹس وی کرسن۔ بالکل۔ او وی تساں کی دساں کہ کس طرح گھوڑے وغیرہ نیزہ بازی کس طرح ہونی ہے، کس طرح سوار ہوئی نا، اس تو بعد نیزہ کسی آخی نا، بالکل۔ کیا سلسلہ ہونا ہے، انشاءاللہ اساں وی کوشش کرساں کوئی بہنے نہیں۔ انشاءاللہ، ضرور، چلو، ضرور، زندگی چ نہ بیٹھے۔ بالکل۔ تے السلام علیکم بابے۔ جی، وعلیکم السلام۔ بڑی مہربانی جی، تساں ساڑے کول آئے ہو، بڑی خوشی ہوئی ہے۔ اپنا دیس آلے نیاں ویڈیو اساں جسلے پردیس ہونے آں تے تکنے آں تے دلے تے بڑی خوشی ہونی ہے۔ جیڑا بندہ دور ہونا اس تے سارا کچھ پتہ ہونا جی کیا فیلنگز گئے۔ بالکل۔ تے جدوں تکنے آں علاقے نیاں ویڈیو، تساں لوکاں نیاں لانے ہو تے دلے تے بڑی خوشی ہونی ہے۔ جی۔ تے تساں نی محنت تے کاوش ہے، اللہ تعالیٰ تساں ہور رنگ لائے، ہور کامیابیاں دے، ساڑی دعا جی۔ آمین۔ ماشاءاللہ بہت اچھا تساں چینل چلائی رہے ہو، اللہ تعالیٰ ہور برکتاں پائے جی۔ آمین۔ جزاک اللہ پاپے، تھوڑا جا جیڑے سارے لوک ناواقف ہن، بالکل۔ تے انہاں کی تھوڑا جہا اس نے متعلق دسیو۔ جی بالکل، جی بالکل۔ اساں اج تساں تے ویڈیو چ دساں نیزہ بازی نے بارے چ کہ نیزہ بازی کیا چیز ہے، کس طرح کیتی جانی ہے، کیا حساب کتاب ہے، اس نے بارے ڈیٹیل اتھے دساں۔ اے ساڑے والد صاحب نا بڑا پرانا شوق ہے، تے اساں بالکل اس نے پچھے چلنے پے ہاں کہ کیسے اسی کیری آن کری رکھاں۔ تے میں ہمیشہ، پچھلے سال بھی انگلینڈ تو آیا ساں، تقریباً اتھے 7، 8 مہینے رہی تے گیا۔ اس سال نیزہ بازی نے سلسلے چ کہ نیزہ بازیاں اس کووڈ نی وجہ تو کافی جیہڑی لاک ڈاؤن لگی گئی۔ جی۔ تے اس ویلے ماشاءاللہ ساڑے کول جانور بھی کافی ہیں۔ تساں دی مزید ویڈیو چ جانور دساں، گھوڑے جیہڑے ہیں، انہاں نے ناں کیا ہیں، انہاں نی نسلاں کیا ہیں، تھوڑی تھوڑی دساں ویڈیو کہ چلو جیہڑا کچھ ہے نا اساں ڈیٹیل چ گھنی نا کوشش کرساں، مین پوائنٹ اپر گل کری تے تساں دسیا جائے۔ تے اچھو تساں دی جیہڑے گھوڑے نے انہاں نے بارے دسیا جائے۔ جی۔ تے تساں مزید ویڈیو تک۔ آئیے۔ اے جیہڑا جی گھوڑا ہے، اس نا ناں عقاب ہے۔ اس ویلے 4 سال اس نی عمر ہے۔ تے اس نی نسل ہے برال بلڈ لائن وچ ہے۔ تے ماشاءاللہ بہت اچھا گھوڑا جی۔ اساں اس سال اس نیزہ بازی چ وی دوایا ہوا ہے۔ میرا خیال ہے غالباً تساں ایک ویڈیو بنائی سی ڈڈیال وچ، اس نے چ دوڑیا وی ہے۔ ہن وی جیہڑے ترے چار میلے ہوئے، اس نے چ اس دوبارے رہے ہاں۔ تے بہت ہی اچھا، بہت ہی اچھا ماشاءاللہ جانور ہے جی۔ اس ویلے چار لگی گیا، تو پنج لگنے والا۔ جی۔ تے ہن مزید وی اے گھرے نی ہے یا؟ اے باہروں خریدیا گیا ہے۔ اے اساں جانور پچھلے دو ایک سال پہلے خریدیا سی، بچہ سی 2 سال دا۔ جی۔ اس نے پھر تیار کیتے ہیں، بڑے بھائی جنید، بھائی جنید کیانی صاحب، انہاں اسی پھر بڑی محنت ہے، انہاں نا لاڈلا گھوڑا ہے۔ جی۔ بڑا لاڈلا انہاں رکھیا ہوا ہے۔ تے اے اک اے گھوڑا تے پھر اس نال ہی تساں اس پاسے اے بچھیرا جے، تقریباً 25، 26 مہینے اس نی عمر ہے۔ جی۔ جے بالکل بچہ ہے۔ تے اس کی بھی نیزہ بازی سال اساں کیتی ہے، اس نے پر تقریباً چھ ست گراؤنڈاں چ اسی اساں دبایا، نیزہ بازی کیتی ہے ماشاءاللہ۔ جی۔ تے بڑا چنگا دوڑنا پیا ہوا ہے۔ دیسی ہے، پیور دیسی بلڈ لائن وچ ہے۔ تے بہت اچھا ہے، بھی بچھیرا تیار ہوئی گیا۔ جی۔ اس نے نال پرلی سائیڈ گھوڑا ہے۔ سہیل بھائی، پہلے پاپے نا تعارف کرائی گھنو۔ جی، اے میرے بڑے بھائی جی، حسنین کیانی۔ جی۔ تے سارے نیزہ بازی بھی کرنے ماشاءاللہ۔ تے اے اتھے پکے پاکستان وچ اسے شوق تی جیہڑا سمجھو کہ اگے جنہاں ودھائی رکھیا اور توڑی رکھے نا، او وی جوان۔ جی۔ اساں تے چلو پردیسی بندے ہاں۔ جی۔ تے انہاں نے محنت ہے، انہاں نی کاوش ہے۔ تے اساں انہاں نے یہ گل ہے کہ جی انہاں اس حساب رکھیا۔ تے اے ساڑا سب تو بڑا گھوڑا جی، اس نا ناں سلطان ہے۔ جی۔ تے ماشاءاللہ انتہائی، انتہائی اچھا جانور ہے اس نے پر۔ تے اے میرے بڑے بھائی جی حسنین ہی سی دبائی رہے پچھلے، جدوں بچپن تو ہی میرے نال ہی سی، یہی نیزہ بازی وغیرہ کرنے رہے۔ تے بہت ہی اچھا جانور ہے۔ اس نی جیہڑی ہے پچھلے سال اساں دی کافی لوکاں آخیا کہ اساں بیچنا چاہنے، تو خریدار بھی بڑے سن، قیمت اس نی بڑی لگی ہے۔ اساں کسے بندے 20 لکھ روپیہ اس سال اس جانور نا۔ جی۔ تے اساں نہیں دتا، سارا بڑا ایک گھر ہے نا بچہ ساڑے کول جی، تے ساڑے کول اپنی گھوڑی۔ ویسے ہی اچھی نسل نا گھوڑا نارمل کتنے تک لبھی جانا؟ جیہڑی درمیانی نسل نے گھوڑے نے، او تقریباً 3 تو 5 لکھ نے درمیان جیہڑی ہے نا ایوریج قیمت ہے۔ جی۔ پھر باریکیاں چ جو تے اس ویلے 50، 50 لکھ نا جانور بکنا پیا۔ ایک ہے چیز، خوراک وچ کیا کھانے؟ اے ڈیپینڈ کرنا کرے ٹائمنگ ہے انہاں نی۔ اگر اے جیہڑا اساں نیزہ بازی ٹائم ہونا، پھر اے دانے چھولا زیادہ استعمال کیتا جانا، جی۔ دیسی گھیو دینے انہاں تی، دودھ انہاں تی پیالیا جانا پیا۔ تے جیلے آف سیزن ہوئی جانے، نارمل ہے، پھر سب کول اساں اپنا باہر پٹھا کافی لایا، نیلا پٹھا ہونا، اس نے چوکر ہونی ہے، پھر تھوڑا بہتا دانا شانا، پھر مسالے مسولے جیہڑے ریگولر ہونے چیزاں، اے ساریاں چیزاں اساں انہاں تی دینے آں۔ جی۔ تے اے آلا جانور جیہڑا سب تو بڑا اس ویلے آزاد کشمیر چ بڑے گھٹ گھوڑے، شاید ہی کوئی نال، شاید آلی گل ہے کہ کوئی گھوڑا اس ویٹ وچ ہوئے یا اس ہائٹ وچ کوئی گھوڑا ہوئے اس کول۔ تے بہت ہی اچھا جانور ہے جی اے۔ تے ساڑے بڑے بھائی ایویں دبانے دے۔ تے اسے بساں پچھلے تقریباً مہینہ، ڈیڑھ مہینہ پہلے اساں نی ایک سیکشن آئی سی، چکوال گئے ساں اساں۔ جی۔ تے اس نے جسے نام ہی گھندا اساں چوں، اساں ترے بھائی دوڑنے ساں، نال ایک سوار سی ساڑا۔ تے بڑا اچھا، بڑا اچھا جانور ہے۔ جی۔ اے نال تساں تکسو تے ایک ہور ہے۔ اس نا نام بادل ہے جی، بادل اس گھوڑے نا نام ہے۔ تے اے اس ویلے تقریباً 3 سال نا ہونا پیا۔ جی۔ دواکھ لگا، جسی اساں آخنے جی دواکھ لگی گیا۔ جی۔ تے اے جیہڑا ہن نیزہ بازی ہوئی سی، شاید تساں اگر کوئی ٹرافی تکی ہوئے، تے اس نے جیہڑی میں تری پوزیشن گھندی ہے، او میں اس گھوڑے پر دوڑتے گیا۔ ٹھیک، اے تساں نا گھوڑا؟ سمجھی گئے ہو؟ جی۔ تے ویسے تو سارے بھرا مکس ہی دبانے آں، تے میں اسی بچہ سی جے تے میں ہی دبانا رہیا۔ جی۔ تے اے دبایا اس سال تے ماشاءاللہ بہت ہی اچھا دوڑیا۔ تے دوسرا، اے کتنے سالیں اے جوان ہوئی جانا؟ اے تقریباً اسی اساں نے جی جلے چلنے نے قابل ہے، او دواکھ۔ جی۔ دوا قسم جی کنو 31، 32 مہینے جی تے نا گھوڑا چڑھنے نے قابل ہوئی جانا۔ جی۔ ویسے جس کی اساں صحیح، جس گھوڑا فل تیار ہونا 5 سال نی عمر چ، جی۔ جس کی جوبن اچھنا، جس اساں نے پورا کری کے اپنا ویٹ پورا کرنا، اپنا قد، اپنی ہائٹ پوری کرنا، جی۔ 5 سال نی عمر جی گھوڑے جیہڑے نا ودھنے نے۔ جی۔ تے ویسے 2.5 سال نا گھوڑا ہووے تے اے سارے بڑے پیارے دوست نے، تے والد صاحب نے بہت ہی اچھے دوست نے۔ اے سمجھو انہاں نا بڑی محنت ہے، تے اساں تے ناراض بھی ہونے کہ انہاں نا گھوڑا ہووے۔ جی۔ بدھے سارے کول، او انگلینڈ ہونے، نیلسن اتھے علاقہ جس جگہ نے، او اتھے نے، چوہدری حبیب نام ہے انہاں نا۔ جی۔ تے اے اساں جسلے کلب بنایا سی تے والد صاحب نال انہاں نے بڑے پرانے تعلقات نے، انہاں آخیا سی کہ حالانکہ او چڑھنے بھی نہیں آپوں تے نہ انہاں نے کوئی بچے اچھنے جانے۔ جی۔ تے پھر بھی تکو پردیس رہی تے لوک شوق کرنے والے بندے نے۔ جی۔ تے انہاں نا شوق ایسا سی تے انہاں آخیا جی نہ جی میں گھوڑا بنساں۔ جی۔ تے اتھے گھوڑا دوڑے، سارے علاقے چ اک ناں ٹرنا رہنا وے۔ تے اک انہاں نا پیار محبت ہے سارے والد صاحب نال۔ جی۔ تے اے انہاں نا جانور ہے۔ جی۔ سارے کول اتھا ہونا تے اساں اس نی لک آفٹر کرنے پے آں۔ تے او وی سارے بڑے اچھے بھرا ہن جی، جیہڑے اتنی محنت، اتنے دور رہی تے اتنا پیار محبت والد صاحب نال ہے۔ جی۔ اتنا مہنگا جانور انہاں اتھا اچھی تے بدھا وی ہے، تے نال چلو اساں نا وی شغل پورا ہونا پیا، تے نال چلو انہاں نا وی ناں نال اس طریقے دا چلیا۔ جی۔ تے انہاں نا پیار محبت ہے، اک فیملی ہے جی چھوٹی جی۔ جی۔ سمجھو انہاں دا باجی گھوڑے نا شوق ہے، اس طرح چلنا پیا۔ جی۔ اے آخری گھوڑا رہی گیا۔ جی، اے ماشاءاللہ بچھیرا ہے۔ جی۔ 14 مہینہ بچھیرا ہے۔ جی۔ اے وی کتھے دبایا جا کوئی نہیں؟ نہیں، اے جی چڑھی نے قابل نہیں ہے، او تقریباً 8، 9 مہینے ہے، اس تو بعد اسی ٹریننگ دیساں۔ جی، بالکل۔ اجے بچہ ہے۔ اے گھرے نہیں آیا؟ جی نہ، اے وی خریدیا ہے۔ جی۔ اے بڑے بھائی ہوراں نے۔ جی۔ تے پسند کیتا ہویا سی۔ بالکل۔ تے اے نکی جی گاں؟ ہاں، اے بس جی گھرے نی بچی ہے، اے وی نال۔ جی۔ اے تے باقی مجھاں ساری مور عادت بلانے نہ گھوڑیاں کی۔ جی۔ رکھی ہے سجن۔ تے جیہڑی گھوڑی ہے، اے کتنے ٹائم بعد بچہ دینی ہے؟ اے 11 تو 12 مہینے سونی۔ 11، 11.5، 12 مہینے۔ جی۔ بچہ دینی ہے۔ جی ہاں۔ جی۔ تے پھر بچہ کتنے ٹائم بعد تیار ہوئی جانا انہاں نا؟ یہ 2.5 تو 3 سال لگنے سی۔ تے کتنے او عرصہ دودھ دینی رہنی ہے بچہ؟ بچے کی 5، 6 مہینے تقریباً دینی ہے، 4، 5، 6 مہینے۔ جی۔ کئی جلدی لائی کنے 12 کراس کرنے، 4 مہینے پلانے۔ جی۔ تے کئی جیہڑے نہیں کرانے، سال ہی پلانے رہنے۔ کراس جیہڑا ہے، تساں اپنے گھوڑیاں نال یا؟ جی، اساں بڑا سلطان گھوڑا اس نے کراس۔ جی۔ تے گھوڑیاں وی تساں رکھیاں ہونا؟ گھوڑیاں ماشاءاللہ اپنیاں۔ جی، ماشاءاللہ۔ تے ہن جلنے آں گراؤنڈ ہے جی، ٹھیک ہے۔ پریکٹس کرنے آں تے پھر انشاءاللہ انہیں دسنے آں۔ جزاک۔ اساں میدان نے اندر موجود ہاں۔ تے اس ٹائم تساں تکنے ہوسو قلعہ جسی آخنے، او پاپا ہور دسن کہ کیا ہے۔ جی، اے نیزہ بازی ہے تے اس کی آخنے جی قلعہ، جس کی اساں پھٹا وی آخنے آں۔ اگر تساں اسے پر ویڈیو مارسو تے تساں دیسی، اے تقریباً چپا جسی 4 انچی رفلی جے 4 انچی نے چہرہ ہونا۔ اس کی پھٹا آخنے۔ اے پہلے راؤنڈ پر لوگ جیہڑا اساں نیزہ بازی کرنے آں، اس نے پر اے دوڑنے آں۔ جی۔ اس تو بعد جیہڑے لوگ اس نے کامیاب ہونے، جیہڑا اس پھٹے تے چائی کنے، جی، بلم نال، او اگلے راؤنڈ وچ جانے۔ فائنل راؤنڈ جیہڑا اگلا راؤنڈ ہونا، اس نے چ اس نی ادھی ہوئی جانی ہے پیمائش۔ جی۔ جتھے چار ہے سمجھو، اتھے پھر دو آئی جاسی۔ جی۔ اے پھر اس اپر آئی جانا۔ اس کی آخنے آں آری۔ اس کی آری راؤنڈ ہونا، جیہڑا آری پہ دوڑنے، پھر سوار اس نے پہ دوڑنے۔ جی۔ جس طرح ہن میلہ پچھے جا ہویا، جیہڑا ہن اساں نا تقریباً 4 دن پہلا میلہ ہویا، اس نے پہ میں پنج آریاں ماریاں۔ جی۔ تے تے تاں جائی تے جلے پنجواں میں تے کورس وارس اساں مارنے پے ساں، تے جیڑا جیڑا مارنا جانا سی، پھر تساں دوبارہ دوڑنا، جتھے کوئی چھوڑی جاسی، چاہے باہر نکلی جاسی۔ جی۔ اس تو بعد جیڑا اگلا راؤنڈ ہونا، جیڑا اس تو بھی زیادہ، جتھے 800، 900 گھوڑے ہونے، زیادہ میدان ہونا، بڑے بندے ہونے، رش مکانے، اسی پھر اس آڑی تو بعد ایک اور راؤنڈ ہونا، اسی آخنے پرتاری۔ جی۔ جیڑی پرتاری ہونی ہے، وہ بالکل انگلی جتنی ہوئی جانی ہے۔ جی۔ وہ بالکل اس طرح ہوئی جانی ہے۔ پھر جیڑا سوار ہونا، اس گھوڑے تے تو دبانا، بلم اس نے ہتھے چ ہونی ہے، تے او پھر اس پرتاری تے مارنا، تے بڑے خوش قسمت لوگ جیڑے پرتاری چائی کنے۔ جی۔ صرف ایک انگلی نا حساب لائی کنو، اس نے کوئی اتنی جتنی اس نی پونی ہے۔ جی۔ تے جیڑا او چاہنا تے پھر اگوں او جیڑے جیڑے چاہنے نے، جیڑا آخری جیاں چاہنا تے سی، او ونر ہونا، پہلا تے دوا تے تریا۔ جی۔ اسی آخنے سے ترے وے۔ ٹھیک۔ تے ہن تساں اے پھٹے دی ایک باری پھر فلم ماری تے دسو، تے سارے سوار جیڑے نے او سرے پر گئے نے اس ویلے۔ جی۔ اے جیڑے نے دوڑسن، ہن ون بائی ون دوڑسن۔ جی۔ تے تساں تے او ویڈیو سالساں کہ کس طرح مارنے تے کس طرح کرا کرا کامیاب ہونا تے جیڑے اس پر دوڑسن۔ جی۔ ٹھیک ہے، ہن دساں۔ انشاءاللہ جی۔ جی، تساں کی ہن جیڑا نا تھوڑا جا شغل جیڑا دسنے۔ تھوڑی جی نیزہ بازی دسنے۔ التماس ہے، گھوڑے تے چڑھ کے سٹارٹنگ پوائنٹ تے پہنچو جی۔ واہ، کیا بات ہے۔ شاہ صاحب، سٹارٹنگ پوائنٹ تے چلو جی۔ قلعہ لاؤ۔ التماس ہے، گھوڑے تے چڑھ کے سٹارٹنگ پوائنٹ تے پہنچو جی۔ واہ، کیا بات ہے۔ جی ناظرین، ماشاءاللہ اج ساڑی خواہش پاپے ہوراں پوری کیتی ہے، گھوڑے پر زندگی پہلی واری بیٹھے ہیں، پاپے نا بھی شکریہ جنہاں اج قیمتی وقت دتا۔ تے تساں اے بھی تکی سکنے ہو کہ انہاں پرتکلف کھانے نا بھی کیتا ہے۔ اللہ پاک انہاں نی روزی چ، عزت وچ مزید برکتاں نزول فرمائے۔ انہاں بڑے بھراواں نال بھی ساڑے پیار و محبت ہے۔ پی آئی اے جیڑا ٹکٹاں وغیرہ نے بھی کم کرنے تے سواری انہاں نا جیڑا دفتر وغیرہ بھی ہے وے۔ تے اتھا بھی جیڑا وی ملن بڑے بھرا انہاں نے جس طرح سکے بھرا تکنے اسی طرح ہی تکنے۔ تے سہیل بھائی بھی اس طرح تکنے۔ تے امید کرنا کہ تساں بھی ساڑی ویڈیو پسند آئی ہوسی۔ انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو ملساں۔ تب تک فی امان۔